السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناة تعلم مع مريم. قبل ما نبدا لا فيديو ديالو ما شاء الله نبغي نعتذر بزاف منكم على لو روتار اللي كندير في لي فيديو، وكنشكركم بزاف على الرسائل وعلى لي كومونتير اللي كتخليو لي تحت لي فيديو. شكرا بزاف على الدعم ديالكم. دونك اليوم ان شاء الله غادي نشوفوا لو تكست 2 de l'unité 2 qui se trouve dans la page 48. دونك غادي نقراو لو تكست ensemble ونشرحوا الكلمات كاملين اللي كاينين فيه. من بعد on va faire les exercices اللي كاينين في la page 49. Donc le texte: la fête de la propreté. La fête de la propreté. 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 Donc la fête كنقول فيت هي حفلة ديالاش ديال النظافة. بروبروتي هي النظافة. كيف ما كتشوف هاد لي زيماج هنا شنو كيديروا كينظفوا. Aujourd'hui c'est la fête à l'école. Aujourd'hui اليوم c'est la fête à ليكول. ان الحفل في المدرسه. متفقين؟ دونك واحد الحفله كاينه في المدرسه ديالاش ديال لا بروبرتي اللي هي النظافه. اون كاسكيت. كاسكيت. اون كاسكيت. دونك اون كاسكيت قبعه فوق الراس. سور فوق. لا تيت. دونك اون كاسكيت sur la tête هي الطربوش فوق الرأس. متفقين؟ un gilet vert. un gilet vert. donc le gilet كيف ما كتشوف في l'image pardon. un gilet vert هي سترة. متفقين؟ خضراء vert هي لا كولور ديال الخضرا. دي غان هما قفازات. دونك كتشوفهم هنا في الصفر. اي و ان ساك بوبيل. دونك هنا هازين في اليد ديالهم دي ساك بوبيل. متفقين؟ واحد لي ساك اون بلاستيك كيديروا فيهم لي بوبيل فكنقولوا لهم ان ساك بوبيل. بوبيل هي الازبال. متفقين؟ نو نيتويون près de l'école. نحن nettoyons ننظف قرب المدرسة. moi أنا j'aime أحب quand c'est tout propre. moi j'aime quand c'est tout propre. أنا أحب كيعجبني لما يكون كل شيء نظيف. tout propre كل شيء نقي. dit le maître. dit قال le maître المعلم. avec son balai. avec son balai كنقول son ديالو بالي ديالو. البالي هي الشطابة. متفقين؟ avec son balai اللي هي المكنسة. le maître الأستاذ والمعلم fait des tas de déchets. fait يقوم des tas ما كتقراش اس دونك تا اللي هي كومة كيدير كومات بزاف. دو ديالاش هاد الكومات ديال لي ديشي. دونك كيف ما كنشوف هاد ليماج كيجمع لي ديشي هنا على شكل كومه. متفقين؟ ديشي هي الازبال. لي زيليف تلاميذ غماس يجمعون لي سالتي الاوساخ اي لي ميت يضعونهم دون دي ساك. فين كيحطوهم في دي ساك. دونك هازين دي ساك كيهزو هاد الازبال وتيحطوهم في لي ساك. il ne laisse
rien au sol. Il ne laisse rien au sol. Il شكون هما les élèves. laisse هي كتخلي. ne laisse rien ما كيخليو حتى حاجة. au sol ما كيخليو حتى حاجة فوق الأرض. quelle joie يا لها من فرحة de vivre أنك تعيش dans la propreté. يا لها من فرحة العيش في النظافة. دونك النص كيف ما كتشوفوا كيهدر على النظافة. دونك نوريكم لا ديرنيير ايماج كاينين فيها في الاخر شنو لو ميتر ولي زيليف كاملين هنايا افيك لي ساك عامرين بلي بوبيل اي شنو لو سول ما فيه حتى حاجه. دونك ما خلاو حتى حاجه فوق لو سول. دونك النص كيهدر على لا فيت دو بروبروتي بحال تقولوا عيد النظافه اللي هو واحد اليوم اللي كي يقادوا فيه التلامذ الازبال كيجمعوهم تيحيدوهم وتيخليو الارض نقيه فكيحتفلوا بهذا النهار اللي كلشي تيكون فيه نقي. متفقين؟ دونك غنعاودو نقراو لو تكست مره تانية ونحاول نقراه بشويه باش تتبعوا معايا. متفقين؟ دونك لا فيت دو لا بروبروتي حفله النظافه. لا فيت دو la propreté حفلة النظافة. aujourd'hui اليوم c'est la fête à l'école. Aujourd'hui c'est la fête à l'école. Une casquette sur la tête. Une casquette sur la tête. Un gilet vert. Un gilet vert. Des gants et un sac poubelle. Des gants et un sac poubelle. Nous nettoyons près de l'école. Nous nettoyons près de l'école. Moi, j'aime quand c'est tout propre. Moi, j'aime quand c'est tout propre. Dit le maître. Dit le maître. Avec son balai. Avec son balai, le maître fait des tas de déchets. Le maître fait des tas de déchets. Les élèves, la liaison, les élèves ramassent les saletés et les mettent dans les sacs. Les élèves ramassent les saletés et les mettent dans les sacs. Ils ne laissent rien au sol. Ils ne laissent rien au sol. Quelle joie de vivre dans la propreté. Quelle joie de vivre dans la propreté. Donc, outil, trouve c'est dans le texte. C'est innaha. Le innahu. Donc, كاينه في la première phrase. C'est la fête à l'école. C'est tout propre. Encore. Donc, il y en a une, deux, c'est tout. تفقين؟ Une autre chose هو كاينين كلمات بالأحمر. كاينة E avec accent. كاينة AI. كاينة AI sans accent. متفقين؟ وكاملين كيتنطقوا بنفس الطريقة. Donc élève, balai, maître,
متفقين؟ ابخي كاينه او حداها او كتقرا او. دونك خاصكم تركزوا في النطق ديال الكلمات. متفقين؟ دونك اون باس لي زيكزارسيس. Qui vois-tu sur les images? شكون كتشوفوا في الصور؟ Donc on voit des enfants et qui d'autre? Et un monsieur. متفقين؟ إما نقولوا كنشوفوا أطفال وسيد ولا نقدروا نقولوا ليه حتى لو ماتر. مي جو بريفير أنكم تقولوا un monsieur. متفقين؟ Donc je vais prendre une feuille باش نكتب لكم فيها. Donc سولوك نتوما que vois-tu? Donc انا غادي نقول voilà, vous voyez très bien. Je vois des élèves, pardon, non, et wa un, et un monsieur. Point. بديت بماجسكول وساليت بنقطة. Où sont les enfants? Où sont les enfants? أين هم هاد les enfants? Donc ils sont في كينضفوا près de l'école قرب المدرسة. Donc ils sont إما نقول ils sont ولا نقول les élèves sont près متفقين de l'école قرب المدرسة. نقدروا نقولوا حتى l'école ولكن بالضبط قرب المدرسة. متفقين؟ 3 que font-ils? que font-ils? شنو كيديروا؟ دونك شنو كيديروا هنايا؟ ils nettoient ينظفون. متفقين؟ دونك غادي نقولوا كينظفوا حيت هنايا في هذا النص كامل شنو تيديروا الاطفال التلاميذ مع المعلم ديالهم؟ كينظفوا قرب المدرسه، كيجمعوا الازبال تيديروهم دون دي ساك اكسيتيرا. دونك il nettoie. Donc il nettoie. ENT حنتاش جمع il. متفقين؟ que fait le monsieur? شنو كيدير le monsieur؟ هنا نقدروا نقولوا il nettoie. باردون ما كيبان لكمش. نقدروا نقولوا il nettoie ونقدروا نقولوا même هاد لا phrase elle est juste. Donc les élèves ramassent les saletés et les mettent dans les sacs. Donc كيجمعوا الأزبال وكيديروهم dans des sacs. Donc حتى هادي c'est une réponse juste. Donc les élèves متفقين؟ دونك هادي بحال باختصار راهم كينظفوا وهنايا بحال جو دون دي ديتاي كنعطي واحد ديتاي راه تيجمعوا الأزبال وتيوضعوهم في دي ساك. دونك les élèves ramassent متفقين؟ ramassent les saletés et les mettent dans des sacs. متفقين؟ Question suivante 4. Que fait le monsieur? شنو تيدير le monsieur? Donc le monsieur غادي نرجعوا لهنايا غادي نلقاو avec son balai le maître fait des tas de déchets. Donc شنو كيدير هاد السيد لهنا؟ il fait des tas de déchets. Donc il fait des tas de déchets. كيدير كومات من الأزبال. كيجمعهم هكا كومات من الأزبال باش يسهل عليهم أنهم يجمعوهم ويديروهم dans des sacs poubelles. متفقين؟
Maintenant, on va passer la partie الثانية. J'écoute et je comprends. أسمع وأفهم. C'est le jour de quoi pour les enfants? أين نهار هذا? C'est le jour de la propreté. يوم النظافة. Donc, 1. C'est le jour de la propreté. C'est le jour de la propreté. Question 2. Comment les enfants sont-ils habillés? كيفاش هاد التلامذ هاد الأطفال كيفاش راهم لابسين؟ متفقين؟ دونك في النص غادي نلقاو هنا une casquette sur la tête, un gilet vert et des gants. فوالا هادشي اللي لابسين كاسكيطه فوق الراس ولابسين ان جيلي في الخضر و دي غون في يديهم. دونك on va écrire une casquette sur la tête, un gilet. كي داير هاد لو جيلي؟ جيلي هي هاد الجاكيت مو بحال الجاكيت. دونك جيلي سترة verte et des gants. Les gants هما قفازات. Que fait le monsieur avec son balai? شنو كيدير السيد بالبالي ديالو؟ Donc il fait des tas de déchets. Donc كيجمع الأزبال sous forme d'état. Donc il fait des tas de déchets. متفقين؟ Question 4. Où mettons les saletés؟ فين كنوضعوا les saletés هما الأزبال. فين كنوضعوا الأزبال؟ متفقين؟ دونك les saletés فين كنوضعوهم؟ Donc les saletés كنوضعوهم dans des sacs poubelles. Donc question 4. On met voilà. On met نضع les saletés الأزبال dans في دي ساك وهاد لي ساك نزيدو نحدو ديالاش بوبيل ديال الأزبال يعني لي ساك راهم خاصين بالأزبال. Question suivante. Pourquoi les enfants ont des sacs poubelles? علاش الأطفال عندهم des sacs poubelles؟ علاش في نظركم؟ Pour mettre les déchets ولا les saletés dans ces sacs باش يحطوا الأزبال في هاد لي ساك. متفقين؟ Donc 1 pour متفقين؟ ramasser باش يجمعوا لي سالتي. فين غادي يجمعوا هاد لي سالتي؟ يجمعوهم في هادوك لي ساك pour ramasser لي سالتي باش يجمعوا الأزبال. Est-ce que les enfants aiment ce qu'ils font؟ واش هاد الأطفال كيعجبهم هادشي اللي كيديروا؟ دونك باش نعرفوه غادي نرجعوا لليماج هنايا. كيبان لنا الوجوهات ديالهم كاملين يسون سوريون كاملين تيضحكوا. دونك كاملين فرحانين بهادشي اللي كيديروا حيت الانسان ملي كيكون كيدير شي حاجه هو عاجباه وباغي يديرها تيكون فرحان في الوجه ديالو يعني كتبان عليه في الوجه ديالو. دونك on va répondre par oui. متفقين؟ trouve la phrase qui le montre et sous les là. نلقاو الجمله في النص اللي كتبين لي هادشي ونسطر عليها. دونك غادي نرجع النص. متفقين؟ وغادي نشوف.
Donc le maître, il a dit moi j'aime, etc. Donc quelle joie de vivre dans la propreté. يا لها من فرحة العيش في النظافة. Donc هنا تتبين أنهم فرحانين. تفقي لا جوا هي الفرحة باش تعيش في النظافة. من غير هذه qu'est-ce qu'on peut dire. Aujourd'hui c'est la fête de l'école à l'école. Donc c'est la fête à l'école. déjà السمية اللي سماوها راه c'est une fête. راه واحد العيد بالنسبة لهم واحد الحفلة. باردون ماشي عيد حفلة. وشي حاجة حفلة يعني كيكونوا فرحانين. دونك مسمينها لا فيت à l'école. متفقين؟ فوالا دونك هذه c'est une phrase اللي كتبين ان راهم فرحانين هما تيديروا هاد القضيه ديال انهم كيجمعوا الازبال قرب المدرسه. متفقين؟ question suivante. Comment le nettoyage de l'école peut-il être une fête. كيفاش يقدر يكون جمع الازبال. متفقين؟ كيفاش يقدر يكون جمع الازبال في المدرسه عباره عن حفله. كيفاش يقدر يكون. دونك هنايا خاص تعطيو الراي ديالكم اللي نقدر نزيد نساعدكم به. وان جمع الازبال هو واحد لاكتيفيتي سي اون اكتيفيتي اللي كيديروها جميع التلاميذ مع بعضياتهم. فيها تينشطوا تيفرحوا تيجمعوا الازبال واي حاجه كتولي نقيه وكتولي بروبر كتبشرنا وكتخلينا نكونوا سعيدين وفرحانين. دونك لو في لا بروبروتي nous rend heureux. متفقين؟ لا بروبروتي كتردنا سعيدين. دونك سي اون فيت. متفقين؟ الحفله فاش كدار شي حفله باش يفرحوا فيها الناس ويضحكوا اي تو. دونك هاد لاكتيفيتي ما انها تتخلي انهم يكونوا فرحانين دونك سي اون فيت. متفقين؟ دونك سي à vous de choisir comment vous allez donner votre avis pour répondre à cette question. D'accord? Donc vous allez dire cette fête rend les enfants heureux كترجعهم فرحانين. Donc c'est une fête. متفقين؟ En plus elle aide ولا كتعطي elle donne une beauté كتعطي واحد الجمال للمدرسة. من كندوزو حدا واحد المدرسة وكنلقاوها نقية كنعرفوا ان التلاميذ ديالها نقيين ايتو. متفقين؟ Donc vous allez rédiger. Je lis à haute voix le passage. Voilà. Donc je lis à haute voix le passage. راح نقراو هاد le passage en couleur dans le texte. فين هو le passage en couleur. C'est ce passage. Voilà. Une casquette sur la tête, un gilet vert, des gants et un sac poubelle. Nous nettoyons près de l'école. Pardon. Donc حاولوا تقراو وتعاودوا باش في القسم ان شاء الله تقراو بالزربه. J'améliore ma prononciation. Tout, tes, bou, كو. دونك او حداها او كتطول مثلا او ولكن كتزاد حداها او كتولي طويله. كو مي فو مو لي في تي. شيفغ دونك كاينه اي هاد اي كتكون طويله شويه. شيفغ حيت فوق منها ان اكسون. ليفغ بت هي دابه. شيفغ هي معزه. ليفغ هما الشفتين ديال الفم ديالنا. فت سي لو فيرب فير جاي من قامت قام يقوم. كريب دونك لي كريب ما عرفتش شنو هما لي كريب بالعربيه اون ديما كنقولوا لي كريب. متفقين؟ بحال البغرير. فيبر كيف ما كتلاحظوا تما كاينه اون اكسون كاين واحد لاكسون باردون ان اكسون. دونك كنقولوا فيبر افعى. سيرين دونك لاحظتوا من كتكون او عاديه ما كنطولوهاش بزاف في النطق ديالها. باغ كونطخ من كيكون فوق منها اكسون كتقال سيرين. متفقين؟ سيرين هي حوريه البحر. فيبر هي افعى. متفقين؟ l'été الصيف. les enfants aiment mettre des casquettes. دونك في الصيف الاطفال تعجبهم يديروا دي كاسكيت فوق الراس ديالهم. فوالا سي سون دي كاسكيت هادو كاملين دي كاسكيت.
متفقين؟ دونك جيسبر تكونوا فهمتوا لا فيديو، فهمتوا النص وتعلمتوا كيفاش تقراو واستفدتوا با مال دو شوز. الا عجبتكم لا فيديو ما تنساوش تخليو لايك، ونشوفكم دون زين نوفيل فيديو ان شاء الله. ا بيانتو.